ኤርሚላ ሓውናሲ ንቃል ኣምላኽ ብጸሎት ንጸባበየ ኢሉ ይመስለኒ ሓቂ ከምኡ ኢልካ ኤርሚ ለስከ ካብ ዘለናዮ ተሲና ሓደ ካብ ክፍሊ መጽሓፍ ቅዱስ ክነንብብ ኢና ተኺልና እዞም ድሕሪት ዘለኹም ጉዳይ ዘይብልኩም ማለት እዩ ቆልዑ ዘይብልኩም ትሰርሕዎት ዘይብልኩም ተዳ ሃሊኹም ንቕድሚት ምፁ እስከ ጎይታ ክዛረበና ክምዕደና ከለብመና ከጥዕየና እስከ ክንጽልይና ቃል እግዚአብሔር ክነግረና ከሎ ቃሉ ሊኢኹ ፈወሶም ካብ ጎዳ ጉዶም ከዓ ኣናገፎም እዩ ዝብለና እስኪ ክፍውሰና መንፈሳዊ ጥዕና ክህበና ስጋዊ ጥዕና ክህበና ቃሉ ሓይሊ ኣለዎ ቃለይ ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ይበልሕ ተባሂሉ ተጻሒፉሉ ቃለይ ከምቲ ንኸውሒ ሓሸምሸም ዘብል መዶሻ ተባሂሉ ተጻሒፉሉ እስኪ ነዚ ቃል እዚ ንጸባበዮ ሰብ ኣይኮነን ዝዛረብ እግዚአብሔር እማ እኽልኩም ወልሓደ መምህር የለን እማ እኽልኩም ወልሓደ ፈላጥ የለን ትዝምህረኩም ግና መንፈሱ ተባሂሉ ተጻሒፉሉ እስከ ጎይታ በዛ መዓልቲ እዚኣ ተዛረበኒ ኣለብመኒ ኣጥዕየኒ ህነፀኒ ወስኸኒ ነበልና እስከ ኣብ ቅድሚ ክንቀርብ ኢና ጎይታ ነመስግነካ ኣለና ስለዚ መዓልቲ ስለዚ ግዜ ስለዚ ምትእኽኻብ ስኸፈቲኻ ኣጋርና ናብ ቤትካ ክመፃ ስለዘቕንዓኻ ነመስግነካ ኣለና ወእግዚአብሔር ከምዚ ኢልና ክንመላለስ ከምዚ ኢልና ክንነብር ምኽንያቱ ንስኻ ኢኻ እሞ ኩሉ ክብሪ ኣምልኾ ስግደት ንዓኻ ንበካ ኣለና ጎይታ በዛ ሰዓት እዚኣ ኣብ ቅድሚኻ ቀሪብና ንጽልይ ኣለና ቃልካ ክትገልጾ ብቓልካ ክትዛረበና ብቓልካ ክትምዕደና በብዘድልየና ኻ እግዚአብሔር ክትመልአና ንልምነካ ኣለና ክብሪ እስኻ ውሰድ ብስም ኢየሱስ ኣሜን ሽክብረን ጎይታ ይኹን ዝሓለፈ ቅድሚ ክልተ ሰሙን ሓደ ሓሳብ ጀሚርና ነርና ብዛዕባ ንእግዚአብሔር ምግልጋል ዝብል ገለ ነጥብታቱን ሽዑር ኢና ነርና እቲ ዝተረፈ ዝሓለፈ ሰሙን ክንቅጽሎ ግባአና ነይሩ ግን ምስቲ ዝነበረ ናይ መንእሰያት ኢና ክንብሎ ወይ ከዓ ናይ እንግሊሽ ፕሮግራም ናብዛ መዓልቲ እዚኣ ተሰጋጊራላ ንኽእለሎ መዓንቲ ርኢና እታ ትቕጽል ሰሙን ከዓ እታ ዝተረፈ ሓሳባት ክንሪአን ክንፍትን ኢና ማለት እዩ ቅድሚኡ ግን ሓደ ሓሳብ ሓስብ ነይረ ሓንቲ ወይ ኣትኾፍ ኢለ ኣለኹ እንታይ እዩ ገጽኩም ብጣዕሚ ዘፍርሕ ትፈልጡ ኢኹም ምሽ ገጽኩም ብጣዕሚ ዘፍርሕ የፍርሕ ጥራይ ከዓ ኣይኮነን ይምዕድ ይዛረብ ይሃንጽ መንፈሳዊ ነገር ኣለዎ ማለት እዩ ቃል እግዚአብሔር እንታይ ዝብለና ናብዚ ክመጽእ ከለኹ ዝስማዓኒ ስምዒት ኣሎ ንዓይ ከም በረኸት ዝብለኩም ዘለኹ ቃሉ ኸ እንታይ ይብለና ከምቲ ሓፂን ንሓፂን ወይ ከዓ ካራ ንካራ ዝስሕሎ ገጽ ሰብ ከዓ ንብፃዩ እንታይ ገብሮ እዩ ዝብለና ይስሕሎ እዩ ዝብለና ሕጂ ኣብ ምርኣይ ሓይሊ ኣሎ ማለት እዩ ስለዚ ጳውሎስ ገጽኩም ክንርኢ ዝጎደለ ከዓ ክንምልእን ለይትን መዓልትን መጠን ዘይብሉ ጸሎት እናጸለና ክብል ከሎ ኣብ ምርኣይ ኣብ ምርኻብ መንፈሳዊ ዝኾነ ነገር ኣሎ ዳዊትን ነዚ ክገልጾ ከሎ እንታይ ኢሉ ኣሕዋት ብሓደ ሓቢሮም ክነብሩ ሕጂ እቲ ብሓደ ምባሉን ሓቢሮም ምባሉን ሓደ መንፈሳዊ ክስምዕ ከሎ እቲ ሓደ ግን ኣካላዊ እዩ ዘስምዕ ማለት እዩ ስለዚ ኣብ ምርኻብና ገለ እንረኽቦ መንፈሳዊ ረብሓታት ወይ ከዓ መንፈሳዊ በረኸት ኣሎ ማለት እዩ እዚ ከዓ ጎይታ ዝገበሮ ነገር እዩ
ክንእከብ ከለና ተሓደ ንሓው ዝሃንፀሉ መገዲ ኣሎ ማለት እዩ ስለዚ ከምዚ ኢልና ምእካብና ቀሊል ከም ዘይኮነ ከረዳእኩም ወይ ከዓ ከዘክረኩም ስለ ዝደለኹ ኣብ ምእካብና እንማቐሎ ወይ ከዓ ሼር ንገብሮ መንፈሳዊ ነገር ወይ ከዓ መንፈሳዊ ፍረ ኣሎ ማለት እዩ ስለዚ ብዙሓትና ወይ ከዓ ብዙሕ ሰብ ካብቲ መንፈሳዊ ህይወት ድኽም ክብል ከሎ ገጽ ሕዋቱ ክርኢ ኣይደልን ካብ ሕዋት ክሕባእ ዝጅምር ንምንታይ ይመስለኩም ኣብ ምርኻብና ወይ ከዓ ኣብ ምርኣይና ዝሓልፍ ነገር ኣሎ መምዓድ ክህሉ ክእሊ ምግሳጽ ክህሉ ክእሊ ብዙሕ ነገር መንፈሳዊ ነገር ኣለዎ ማለት እዩ እዚ ኣብ ቤት እግዚኣብሔር ምዃን ምርጫ ወይ ከዓ ካልኣይ ዘይብሉ ወይ ምርጫና ኸውን ጽቡቕ እዩ ከምዚ እቲ ቀንድን እቲ እንኮን ክንመርጾ ንኽእል ምስ ሕዋት ዳዊት ከምኡ ኢሉ ካብ 1000 መዓልቲ ኣብ ካሊእ ኢልዎ ሓንቲ መዓልቲ ኣብ ቤትካ ሓላዊ ኣፍ ደገ ምዃን እንታይ ይመርጽ ኢሉ ሓንቲ መዓልቲ ካብ 1000 መዓልቲ ኣብ ካልእ ጥዒምን ዘይኮነስ ሓላዊ ደገ ቁሪ ንፋስ ዝሃርሞ ማለት እዩ 1000 መዓልቲ ከባብ ደገ ማለት እዩ ስለዚ ኣብ ቤት እግዚኣብሔር ምህላውካ መንፈሳዊ ነገር ኣሎ እግዚኣብሔር ስለ ዝረድአና ኢና ከዓ ከምዚ ኢልና ዘለና ማለት እዩ ስለዚ ቤት እግዚኣብሔር ምምጻእሲ እቲ ናይ መወዳእታ ምርጫና ክኸውን ፅቡቅ ካልእ ምርጫስ ክህልወና የብሉን ኣብ ድኻምና ኣብ ብርትዐና ኣብ ስንፍናና ኣብ ምስሕዋት ፅቡቅ ኣብ ዘይተሰማዓና እዋን ፅቡቅ ኣብ ዝተሰማዓና እዋን ኣብ ቤት እግዚኣብሔር ምዃን እቲ ናይ መወዳእታ ምርጫና ክኸውን ፅቡቅ እዩ ክብለኩም ኢለ እዚ ገጽኩም ሓይሊ ኣለዎ ወይ ከዓ ገጽኩም የፍርሕ ክብል ከለኹ ብዕላማ የፍርሕ ከዓ እዩ ኣብዚ መፂኻ ከም ድሌትካ ክትዛረብ ቁሩብ ይኸብድ ንምንታይ መንፈሳዊ ነገር ስለ ዘለዎ ማለት እዩ እዚ ናብቲ ትምህርተይ ክምለስ ኣብ ዝሓለፈ ቅድሚ 2 ሰሙን ብዛዕባ ኣገልግሎት ክንርኢ ጀሚርና ነርና እንታይ ዕላማ እዚ ትምህርትና ኢልና ገለ ነጥብታት ሪና ነርና ደስ ምበለኒ ፎሎው ትገብሩኒ ኣለኹም ዲኹም የለኹም ክፈልጽ ክልተ ወይ ሰለስተ ሰባት ንምንታይ ኢና ንምሃር ዘለና ኢልናስ ሓደ 5 ነጥብ ሪና ነርና ማለት እዩ ከዘክረኒ ከምኡ ኣይተለምደን ኣብዚ ዘለና ማሕበር ከምዚ ኣብ ናይ ሰንበት ሰብ ክዛረብ ግን እስኪ እንታይ ሪና ነርና ቅድሚ 2 ሰሙን ምምሃርናሲ ንኸንቱ መታንኪ ከውንሲ እስኪ መን ከዘክረኒ ይኽእል ቅድሚ 2 ሰሙንሲ ብዛዕባ እቲ ዕላማ ንምንታይ ዕላማ ኢና እዚአን ክንመሃርን መዲብና ዘለና ኢልና ሓደ 5 ነጥብታት ሪና ነርና ካብኡ እውን እንታይ ቻሌንጅ ኣለና ዝብል ሪና ነርና ካልኡን ብኸመይና ነዚ ዕላማ ነዚ ክንሃርሞ ንኽእል ኢልና ኣብ 3 ነጥብታት ጠርኒፍና ሪና ነርና ከዘክረኒ ዝኽእል መን ኣሎ ቶማስ ትኽእል ዲኻ ኦኬ ኦኬ ጽቡቅ ይታባርኽካ ካልእ ዳርጋ ፍርቂ ኸይዲ ኦኬ ዘይቋርፅን ቀጻልን ዕቤት ምእንቲ ክህልወና ኢና ንምሃር ዘለና ኢልና ኦኬ ويتباركك كل وسخي خب 3 سبات سك وسخي صبو كل اوكي حجون كذكركم مالتي نمنتاينا نمهار زلنا زحلفه تماهرنا لومي تماهرنا نيكست نقارص ايكونن زقصل ነገር ስለዝኾነ ማለት ተዕላማና ከምዚ ኢልና መማሃር ተዳ ዘይ ሒዝናዮ ማለት
نعو تمهارو خنبل كلنا قرب كيسلشونا متان قال علامة اللان حدا كم زبلوه المنفسا عبيت كاتسالن زي قارصن عبيت من تخلونا ينا نمهر زلنا زبل حدا نتبرينا نيرنا كلاي ابوشتو ياتوني كلاي ابغله وحده تاغلغلتي زنبره صور كا كنفخصو حدا سب حدا انتاي زبلن ابوتات كبلو خلو 50 لمين نحدا سب انتين شخمو حقي ن50 سبات كا ጨنوم زبال مسلالو ስለዚህ ሸخمي حواتنا متان كنراغف زبل كم قال اي نطب رينا نيرنا سالساي نطب خانتاي زبل رينا نيرنا ابزحت وي ام نفس وكفنا املاخ زقمطو صقالو نزي صقا زخا كمي غيرنا اكسبلويت نغبرو كمي غيرنا تا كلها تا محبر تتقملو نزبل حساب زبر رينا نيرنا قال زي معرين قصال زي كوننا ياغلغلوت هيوت كا متان سب اندا تمهاره خغلغل كلو وي كا اندا تو خغلغل كلو اغلغلوت ايدكموني شي نزخا متان كنعري سب اغلغال خوينو كل ساعه خغلغل زي كونس اغلغال خوينو بزخا تمهاراي خوينو بزخا كغلغل زبل حساب رينا نيرنا خلخا حلفنت انت حتى سب بتي زوسدو اغلغلوت كحتتن حلفنت كوسدن زبل نطبخ ارينا نيرنا مالتي قال شعو زرعنايا اوكي نزي حموش نطبتات بخمينا سبسي قصالن زي قارصن عبيت كهلو كغلغل صقانا يحوات كنمقل بخمينا نز ነገር زي كنبصحو نزخل نطبخ ارينا نيرنا قداماي اب حبرت كاتو لو اب حبرت كاتو كبل كلخو اب حدا ديبارتمنت ويكا اب حدا كفل اغلغلوت اتيو مستوم كم تزلو صقا ز عينتو زلو محوات كوينو صقو خميجيرو كعبن كماقلن كم زخل اب حبرت كاتو زبل رينا نيرنا كالعي بخمينا نزي حموشن توتات هرمون زبل سب كمهار اللو سرع زغونه تمرتي كمهار اللو سرع زغونه تمرت خيته مهاره تخغبر يكلني كعبي كلني خغلغل يكلني صور حوات وخ كدغف يكلني شخمي زخوم مالت زي تمهيرو عبرت قاتلو يلكم الله كلايكا كمهار اللو كم سالساي نطبخ انتي إلنا نيرنا تطقمي ابت حبرت متاو انتايو إلنا نيرنا سرع زغونه غسنت كاتركب مالتي متاو كاسي سخات نخلوت تتقم طراي زي كون كان رئيس خاون انتي تقبر سرع قسنت ابز طفا خالو ابز دخم كالو احوات اجوخا زبلوخا احوات ابغونخا دولو مالتي زي اب حبرت زي مئتاوي حجي تصقم زخاون زلو بزحات شيرش مصمو اب حبرت سلازياتو ابز طفولوان ابز دخمولوان ابيل لخا زبلوم سبات ايركبن مالتي لازم نز مخنيات زخا دارغام كلنا اب حبرت اب تناشتو ديبارتمنت انت كنغبر كنكلالنا بارتيسيبيت حدا سبسي اب نايغله جروب وي كان نايغله ديبارتمنت ممبر كخون الله زبل حسابي زسمع مالتي كاله كمتا حونا زبلو صور حواتو يصور بحنسا بعلامه بمتكل يصل مالتي انتي تصل لخا نمنتي علامات تصل لخا نصور زخونه صلوتن نصور زخونه قال እግዚአብሔርን እንታይ ትገብር ትካፈል ንመን ክጽልየሉ ለዎ ንመን ካ ቃል አምላኽ ሼር ክግበረሎ ነዚ መታን ክንምልስካ ሰብ ኣብ ሕብረት ካኣቱ ለዎ ዝብል ነጥብር ኢና ነርና ካለ ኣብዚ ሕጂ ክነስተውዕሉ ዘለና ኢልና ሓደ 4 ነጥብር ኢና ነርና ከነገልግል ኮነ ክንግልገል ከለና ናይ ማቴዎስ ምዕራፍ 23 ናይ ፈሪሳውያን ታሪኽ ኣምጪና ኣብ ዝረኣናሉ 4 ነጥብር ኢና ነርና ንፈሪሳውያን ብ4 ነገር ክውንጅሎም ወይ كمعدوم كزاربهم كلو نري قداماي فريساوያን زبلو بطعم صبوق حسابي نيرو نحواريات ጎይታ ክብሎም كلو زبلوكم ግበሩ ግን እሱም ሰባት እዚኦም ይብሉ ዳንበር አይገብሩን እዮም እጂ ከም ክርስቲያናት ከማ አመንቲ ከማ ገልገልቲ እንታይ እንብል ጥራይ ዘይኮናሲ እንታይ ከአምሱ እንገብር ሰባት እንብሎ ጽቡቅ ክኸውን ንኽእል ግን እናገበረ ዝምህሪ ጽሑፍ ዝብለና ማለት እዩ ካላይ ናይ ፈሪሳውያን ጸገም መማሃራን ክባህሉ እዮም ዝደሊ ነይሮም እዛ መማሃራን ክባህሉ እዮም ዝደሊ እቲ ዝብልዎ ኣብ ርእሶም ዘተኮረ እዩ
أب كريستوس ذاتكورة يكونن كمهرو خلو كسبكو خلو أبتي بيت مقدس بزح participation كجورو خلو اتناتهم علامان تايو نصوميم سبات من مهران كبلوهم كبهالو سلازدلي لازم نزخا كم أجلجلتن كم بحجينا أجلجلوت ندالو زلنا سباتن اتي تمسرت تكورنا أجلجلوتنا أبغيتها مهلاونان نحنا كنبهال أنا بيني بعلي زبل منفس زي كونسي انتاي كريستوس زبل كريستوس كتصوع كرأة كسمة قال سب ما انت خرئي يوم كأز عيوني رم كأ شعون فريسوين كم زبلنا يا مالتي سب ما انت خرئي يوم كرأيو الصوم دميقهم كواتو بقى كستو زبل لازم نزخا صدقهم كاب صدق صحفتن فريسوين اندابلخا خنغرنا خلو كرأة زي مدل anyway بحصر زباله سلازرانا كترأة زي مدلاي كتبهال زي مدلايو أموداتا خمزرأنا يخا كبر خا يدلي نيرهم كبري لك الصوم كبهالو مالت بز ربعة نجر قويتا كتاشم خجبرام كله كمعدوم ويكا ك أجمع كرخ بلهم كله نري مالتي أجي كأو قتيلنا انتهينا لهم مع انتخنري سلسته أبدا أنا ماتيوس معرف عيسران سلستان زلو سلسته نتبي إنا خنري مالتي بوخان أبتي دحري زلو حساب كن كيدينا انتهي سلسته نتبي ماتيوس عيسران سلستان جنس لمو عيسران سلستان ماتيوس كابتوسي شمونته نسخاتكم جنا ممهركم حدي جيب زعبا فريسوان تصقمهم كزارب مسنحن اب حواريات ملس يلو حدا ملእختي نغروم زلو انتي يبلو مالو نسخاتكم جنا ممهركم حديمو ممهران ايتبهالو نسخاتكم كلكم احوات يخم ابوهم اب سماي زلو اب سماي زلو حديمو امدري حدكوا ابوي اهلوكم مرحيكم حديمو حدي ايو نسخا كريستوس ايو نسخاتكم سي مرحتي ايتبهالو اتي كباختكم زبلص جزؤكم يخون رأسو زلعل كحسر رأسو زتحت كا لعل كبلي اجي ابزا حسب ثلاثه نطبي يزارب تقدماي مرحيكم حدي كالاي ابوكم حدي سالساي كا ممهركم حدي اجي زعبا كريستوس بزعبو يزارب زلو مرحيكم حدي ممهركم حدي ابوكم كا حدي اجي بزعبا مرحيكم كبل كلو مرحي كتبل كلخا at the same time صعب له حكي له سوم صعبتي خميز بالزلو حكي بخلايكا ممهركم حدي خبل كلو انتي خا يريناي ممهر تلو انتي كهلو بدي تمهراي كهلو بقدي نسختكم انتي خميز بالزلو تمهرويكم سالسايكا ابوهم حدي خبل كلو خا انتي مالتي نسختكم انتيكم ولوديكم هجي نزينينا خنرئ مالتي مراحي مس سعابي ممهر مستمهراي ابو خا مسولد زبل حساب كنرينا مالتي اذا خن مهار كلنا نابيناي كتملسو كيترسعوا حجون علاما ناي تمرتنا انتايو يا تاقند نجر مالتي تاينا نحنا كلاتنا نمن نمسلي ارأي كريستوس ناب اخول سباي كنبصح كنعبي زي قارص كسعد قل درجه تماهرنا زي قارص عبيت زي كونس زي قارص عبيت كويتا خسع زمص كل ساعه ناوسخنا خنكيد كوميتال ناوسخكم من تخدكدو تبايل تصحيفلو حجي ناوسخنا من تخنكيدينا حجي نزخن مهارو خلنا نحنا نا اغلغلوت ندالو خمزلنا ويكا نا اغلغلوت غويتا كمزدلينا نحسبنا كنسمع قداس خوين سمعني كنا غلغل فقادنياتات انتدأ زي كوينا جن مسمعوا لارغا ولا حنت تقميه يقولون نمنتاي اتزين دو فزدي مرحين سعابن كرخبوم زخل نطبلو
ተማሃራይን መምህርን ክረኽቦም ዝኽእል ሓደ ነጥብሎ ኣቦን ወድን ክረኽቦም ዝኽእል ነጥብሎ ስለዚ ናብ ተቐዳማይት ሓሳብ መምህርኩም ሓደ እዩ ናብ ዝብል ሓሳብ ክወስደኩም እዩ ቀዳማይ ነጥቢ ሕጂ ንዓይን ንኣኻትኩምን ወላ ሓደ መምህር የብልናን ኩልና ብዘለና ንዕበ ንናኣስ ዝተፈላለዩ መንፈሳዊ ዕቤት ይሃልወና ብዓይኒ እግዚኣብሔር ክንርአ ከለና እንታይና ተማሃሮ ኢና ኦኬ ስለዚ መምህርኩም ሓደ ካብ ርእሱ ኣውፅኡ ክምህር ዝኽእል የለን ኮት ገይሩ ክርስቶስ ከምዚ ኢሉ ዝዛረብ ሰብ ጥራይ ዘሎ ማእኸልና ስለዚ መምህርኩም መራሒኹም ሓደ እዩ ክብል ከሎ ሓደ ናብ ሓደ ኣንፈት ክመርሐና ዝኽእል መራሒ ኣለና መራሒ እንታይ እዩ ዝገብረካ ካብ ኤ ናብ ቢ ዘብፅሐካ ሓቂ ዶ ካብ ሓደ ፖይንት ኦፍ ፒክ ኣፕ ናብ ዴስቲኔሽን እዩ ዘብፅሐካ መብዛሕትና ናይ መኪና ነገር ስለ ዝርዳእና ማለት እዩ እቲ መራሒ ካብ ሓደ ቦታ ኣብፅሑ ናብ ሓደ ተሳፋሪ ወይ ከዓ ሰዓቢ ግን ወላ ሓደ ዝገብሮ ነገር የለን ናብቲ እቲ መራሒ ዝወሰዶ እዩ ዝወስድ ብርእሱ እንታይ ክገብር ኣይክእልኒ ክውስን ኣይክእልኒ ሓቂ እወን ኣሜንን ኢልካ ኢኻ ነቲ ናይቲ መራሒ ሓሳብ ተቐቢልካ ትኸይድ ማለት እዩ ሕጂ ብዛዕባ መራሕን ተመራሕን ክንዛረብ ከለና እንታይ ክንሕዛ ሓደ ብዛዕባ ሰዓብን መራሕን ክንሓስብ ቀዳማይቲ ሓሳብ ካልኣይ ከዓ ብዛዕባ ፍቓድ ናይቲ መራሒ ምቕባልን ምስዓብን ከዓ ክርዳእና ፅቡቕ እዩ ካብ ርእስና ዝኾነ ነገር ወላ ሓደ ስለዘየለ ማለት እዩ ነዚ ጥቕሲ ክኾነና ዝኽእል ዮሃንስ ምዕራፍ 21 ጥቕሲ 18 መራሒ እንታይ ከም ዝገብር ይዕጥቐካ ዮሃንስ ምዕራፍ 21 ጥቕሲ 18 ኩልና ንፈልጦ ሓደ ጥቕሲ ኣሎ 21:18 ከምዚ ይብለና ብዛዕባ ጴጥሮስ እቲ ቅድሚኡ ዘሎ ሓሳባት ጴጥሮስ ጎይታ ተፍቅረኒ ዲኻ ኢሉ ምስ ሓተቶ ሕጂ ተፍቅር ተኾይንካ ኣብታ ሓንቲ ነጥቢ ስለነ ዘምፃ ብዙሕ ኣብዚኣ ይዛረብኒ ግን ተፍቅረኒ ኢኻ ኢሉ ምስ ሓተቶ እወ የፍቅረካ እየ ምስ በለ መግለፂ ፍቅሪ እንታይ ክብሎ ከሎ ጎይታ ንርኢ ንዓይ ምግልጋል እዩ ንክርስቶስ ዘፍቅር ንዕያወቱ ክፀልእ ኣይክእልኒ ፍቅሪ ክርስቶስ ዝርድኦ ሰብ ንዕያወቱ ከይጓሰየ ስቕ ክብል ኣይክእልኒ እዩ እታ መልእኽቲ ማለት እዩ ስለዚ ኣብ ጥቕሲ 18 ንስኻ ኢልዎ በፅሒ ከለኻ ባዕልኻ ተዓጢቕካ ናብ ዝደልየኻያ ትኸይድ ነርካ ምስ ኣረካ ግና ኣእዳውካ ከም ተልዕል እሞ ካልእ ከም ዘዕጥቐካ ናብ ዘይደለኻዮውን ከም ዝወስደካ ብሓቂ እብለካ ኣለኹ ሕጂ ረኣይዎ እቲ ካልእ ከም ዘዕጥቐካ ናብ ዝደለኻዮ ይኮነን ዝብለና ዘሎ ናብ ዘይደለኻዮ ድሌት ናይ መኒ ሕጂ ብዛዕባ መራሕን ብዛዕባ ሰዓብን ኢና ንዛረብ ዘለና መራሒ እንታይ ዝገብር ይዕጥቐካ እሞ ይሰደካ ናብ ድሌትካ ዘይኮነስ ናብቲ ንሱ ዝደልዩ ሕጂ መራሒ እንታይ ዝገብር ንብል ኣለና ቀዳይ ነገር ሓደ ጋይዳን ስህብ ኢና ንዛረብ ዘለና ይዕጢቑስ ናብ ዝኺድ ከምዚ ግበር ኢሉ ይህበካ እዚ ከዓ ንጹር ኣብነት እዩ ንስኻ በፅሒ ከለኻ እንታይ ኢኻ ትገብር ሰብ በፅሒ ኣነ ዝብል መንፈስ ተዳሃልዮ እንታይ ዝገብር መስለኩም ንሱ ብዝደልዮ መገዲ ይኸይድ ዝደሊ እዚ ሓቂ ገለ ግን እንታይ ምስ ገበርካ ምስ ኣረካ ግን ፍቓድ ርእስኻ ምስ ገደፍካ ምስ ሞትካ ግና እንታይ ትገብር ብሎ ንናይ ርእስኻ ነገር ገዲፍካስ ካልእ ሰብ ይዕጥቐካ እሞ ናብ ዝደለኻያ ዘይኮነ ናብ ፍቓድካ ናብ ዝሕጉሰካ ነገር ዘይኮነስ ናብቲ ንሱ ዝሕጉሶ ነገር ይሰደካ እዩ ዝብል ዘሎ ሕጂ መራሒ እንታይ ዝገብር ይዕጢቑ ናብ ድላይካ ሰደካ ኣይኮነን ናብ ድላዩ ይሰደካ ማለት እዩ ስለዚ ሰዓቢ እንታይ ዝገብረካ ይዕጢቑ ናብ ኣገልግሎት የዋፍረካ ክትፈትዎ ትኽእል ኢኻ ከይትፈትዎ ትኽእል ኢኻ ንሱ ግን እንታይ ዝገብረካ ይዕጢቑ ኪድ እዩ ዝብለካ ማለት እዩ እታ ንሕና ክንገብራ ዝኽእል ናይቲ መራሒና ምሽ መራሒኹም ሓደ እዩ ተባሂሉ ተፃሒፉሉ ሓቂ ንቕይሮ ነገር የለን መራሒና ሓደ እዩ ፍቓዱ ተቐቢልና ፍቓዱ ምግባር እዩ ከባና ዝድለ ማለት እዩ ካልእ ኣብዚ ክነስተውዕሎ ዘለና መራሒ እስኻ ሰዓብ እንተደኣ ኮንካ ብዕላማ ኢኻ ትነብር ዕላማ ናይ መን ተዳ ኢልካ ናይ መራሒኻ
ናትካ ዝኾነ ዕላማ ዝበሃል ይብልካን ወይ ከዓ ናይ ርእስኻ ናተዩ እዚ ክገብር ትብሎ ነገር የለን እንታይ ደኣ እቲ ንሱ ዝሓንፀጾ ወይ ከዓ እሱ ዝሓሰቦ ዲስቲኔሽን ወይ ከዓ ናይ መወዳእታ ነጥቢ ንዑ እንዳሓሰብካ ኢኻ ትኸይድ ናብራኻ ከዓ ብኡኡ እንታይ ዝገበረይ ዝመልአይ ማለት እዩ ኣብ ጴጥሮስ ምዕራፍ 1 ጥቕሲ 2 ጥቕሲ 21 ከዓ ነዚ ዘራጉደልና ጥቕሲ ኣሎ እንታይ ዝነግረና ክርስቶስ ትመራሒና ማለት እዩ ሮል ሞዴል ናተይ እናታትኩምን ሮል ሞዴል ማለት ትንስኻስ ከምኡ ክትከውን ኢልካ ትሓስቦ እየ ሓቀን ኣብ ምድርስ ብዙሕ ዓይነት ሮል ሞዴልስ ኣለው ሰባት ዝስዕብዎም ዝኽተልዎም ከምኦም ክኾኑ እሶም ዝተኸደንዋ ዝኽደኑ ዝበልዕዋ ዝበልዑ ከም ኣለው ሮል ሞዴልስ ማለት እዩ ናተይ እናታትኩምን ሮል ሞዴል ግና ሓደ ኣሎ ንሱ ከዓ ክርስቶስ ይበሃል ማለት እዩ እሱ ይመራሒና ንሱ ይትናትና ሮል ሞዴል ወይ ንሕና ክንኮኖ ንብህግ ወይ ከዓ ክንብህግ ዝግባአና ማለት እዩ ስለዚ ኣብዚ ናይ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ጥቕሲ 21 ብዛዕባ ክርስቶስ ክዛረብ ከሎ ትዝገደፈልና ኣርኣያ ወይ ከዓ ንሕና ክንስዕቦ ዝግባአና ፉት ስቴፕስ ደድሕሪኡ ክንስዕቦ እሱ ከመራሒ ንሕና ከዓ ከም ሰዓብቲ ክርስቶስ ነዚ ኢኹም ዝተፀዋዕኹም ኢሉ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ጥቕሲ 21 ነዚ ኢኹም እተፀዋዕኹም እሞ ክርስቶስ ከዓ ምእንቲ ኣስኣሰሩ ክትስዕቡ ኣርኣያ ሓዲግልኩም ምእንተኻትኩም መከራ ፀገበ ንሱ ሓጢአት ዘይገበረ ተንኮሉን ኣብ ኣፉ ዘይተረኸበ ምትፀረፍዎ መሊሱ ዘይፀረፈ መከራ ምሳፅ ገበዎ ከዓ ነቲ ብቕንዕና ዝፈርድ ደኣ ነገሩ ኣሕሊፉ ኣሃበ እምበር ዘየፈራርሐ ኢሉ ይቕፅል ተደልያ ዘለኹ ኣነ ንስኻትኩምን ዝተፀዋዕናሉ ዕላማ እንታይ እዩ ኣሰሩ እሱ ዝገደፈልና ኣርኣያ ወሲድና ንዕኡ ክንስዕብ እሱ ከመራሒ ንሕና ከዓ ከም ሰዓብቲ ማለት እዩ እሱ ኣርኢናይ ማለት እዩ ዝረአ ነገር ከመይ ኢልና ክንመላለስ ከም ዘለና ከመይ ኢልና ክንኣቱን ክንወፅእን ከም ዘለና ኣርኢናይ ብንጹር ማለት እዩ ክንክሕዶ ተዘይደሊና እቲ ክንከደሉ ዝግባአና ክንነብሮ ዝግባአና ህይወትን ናብራን ጽቡቕ ገይሩ ኣርኢናይ ነጊርና ይኮንኩን ዝብል ዘለኩም ዘለኹ ኣርኢና ሰብ ኮይኑ እንታይ ገይሩ ብኩሉ ኸማና እንታይ ዝገበረ ዝብለና እብራን ዝተፈተነ ሓቀይ እቲ ኣነ ንስኻትኩምን ክንሓልፎ ዝግባአና ሓሊፉሲ ኣርኣያ ሓዲግልና እዚ ከዓ ናይ መራሒ ግደ ኣብ ምንታይ ኣብ ናተይነታትኩምን ህይወት ካልእ እንታይ ኣርኢና እንተዳ ኢልና ንሰባት ምግልጋል ንሰባት ኣገልጊል ዶ ኣይገልገለን ሓደ ጥቕሲ ኣብ ማሪቆስ ክወስደኩም እየ ማሪቆስ ምዕራፍ 10 ኦኬ 14:45 ወዲ ሰብ ድማ ከገልግል ህይወቱ በጃ ብዙሓት ክህብ እምበር ከገልግልዎ ኢሉ ኣይመፅን እንታይ ክገብር ኢሉ ወዲ ሰብ ናብዚ ምድሪ መፂ ክግልገል ርእሱ ጎይታ ምዃኑ ኸሪኢ ኣይኮነን ኢሉ ንሰባት ከገልግል ደኣ እምበር ክግልገል ኢሉ እንታይ ገበረን እቲ ሓደ ካብቲ ዘርኣየና ኣርኣያ ከም መራሒ ንሱ ኮይኑ ዝሓለፎ ነገር እንተዳ ኢሉ ክግልገል ኣይኮነን ክርስቶስ ክግልገል ይመፂ ክግልገል መፂ ወላ ሓደ ኣይመፅን እንታይ ደኣ ንኻልኦት እንታይ ክገብር ከገልግል ሕጂ ናብቲ ዕላማና ናብቲ ናይ ምግልጋል ኣምር ክወስደኩም እየ ንዓና ዝገደፈልና ክርስቶስ ኣርኣያ እንታይ እዩ ምግልጋል ዝብል መንፈስ እዩ ንሓውኻ ምግልጋል ካባኻ ንዝበልፅ ዘይኮነስ ካባኻ ወላ ሓንቲ ፀኒሕና ስለንሪኦ ፀገማይ ክህልወኒ ግን ካባኻ ወላ ሓንቲ ንዘይፅበ ሰብ እንታይ ትገብሮ ተገልግሎ ፅቡቕ ንዝገበረካ ዘይኮነሲ እቲ ሕማቕ ንዝገበረካ እውን እንታይ ትገብሮ ተገልግሎ ማለት ስለዚ ክርስቶስ ንዓይ ንዓኻትኩምን ዝገደፈልና ኣርኣያ ንሕዋትካ እንታይ ምግባሪ ምግልጋሊ ኣርኢና እዚ መራሒና ኣገልጋሊ ኮይኑ እዩ ተገሊፁ ቦስ ኮይኑ ኣይኮነን ተገሊፁ ኮፍ ኢሉ ከምዚ ግበሩ ወይ ከምዚ ኣይትግበሩ ሰማዓይ ጥራይ ኮይኑ ኣይኮነን ተገሊ እቲ ንዓይ ንዓኻትኩምን ዝገደፈልና ኣርኣያ ኣገልጋሊ
متصرفوا كمان مليسو زي تصرفه أنا قدامي بطرس متصرفوا مسفرار هو سي انتي زي جبره زي ملسه إساس ما رف 53 كيدكم تداري هم خا كم تا أفكر من مكستا سقط بال جنشلي لخا قلت أخل لخا نري مالتي هذه مرحنا حدي نحنا خا انتينا صعبتينا تزرعنا أرأى خا نحد حدكا انتي مقباري مقل قالي بزي قدس اتي أباقل قلوت زمت تشالنجز مالتي كريستوس زرعنا هيوت كريستوس زرعنا أرأى أسرقن نحد حدنا مقل قالي حجي نحنا ينادأ تاشمو غيرنا كمزي كم بعلنا زمت أنا أقلقالن هزبن أقلقالن تقلقالن يلنادأ أمبر أبا أملخكم وزبها ليلن أقلقال له تقلقال له تقلقال خا أقلقالي أنت أبا أخوم زلوا تصقى أفتح يلن أفتح زلوا شو تملا لينا تاين خون نعبد مالتي كوفي لو سمع لن أبناء إجزاء أجندة كوفي لو خاب كالو تصب سبيل لن أبناء إجزاء أجندة انتهي ده بتي أتقبر بتي أخا بتقول لنا حوات كاتمل قولوا له خا بحوات كخا يملا مالتي بتسخات تصنانع بتخات حدا خا يمعد كم اللي ناي قويتاز قد فلنا رأي ازي مالتي يا تقدميت نتبيع مالتي بزعبا زي مرحي خلينا بالكلنا هو لسا تأزاز كاو مقبالي نحن خا أفتسمتي ويكا تكبرتي تأزازينا قلن فلتوينا كبرت تبايل كاس مقبار ترايو أمنا إجزابير كا نا إجزابير حسب أبزي سعابن مرحن بكناتو حسب تقبيل كا مقباري إذن إجزابير حسابي زقد فلنا رأيها نحد حدكا انتاي مقباري مقل قالي مالتي نابكالاي نتبي كوسدكمي نابتا مرحيكم حدا يرينا يلنا مرحينا أقل قال لي حكي أقل قالوا خوينوخا أريناي ممهركم كان تايو حدا يحكي ممهرنا خا انتاي لو مهيرنايو حجي خندري زلنا أبتي كم مرحي انتاي أريناي نارينا حكي حجي خا كم ممهر كا انتاي مهيرناي نخندري ممهر الله تمهر الله زي انتايو تممهر سي نتمهرو سي انتاي مهيرو نحنا خم تمهرو نسوقا خم ممهر انتاي لي مهير النازبل نتبي خنرينا مالتي يوحنس 10:3 كاب 10:4 خسب 10:5 خريه كن حبيرنا خنرينا يوحنس 10:3 كاب 10:4 اوكي كاب 10:3 جميرة خنببا يوحنس معرف 10:3 كاب 10:3 جميرة كمزي جيرو أجارهم مسحات أبوم كداونتو تخدينو كم بحدش تقميتو أزي زجبر كلكم سي تفلت وودو اللخوم بلوم نسخاتكم ممهرن قويتان تبلوني اللخوم أنا كمو إيمو صبوق بالكم أنا ممهرن قويتان كنسي أجاركم كابحات أبكوس كمتي أنا أبخاتكم زجبركو نسخاتكمن كم أخت جبرو مرأي هبكم اللهم كم أجر حدكم كتحسبوا يجبأكم إيو بارع كاب جويتو أيبلتن لؤخ كاب لأخيو أيبلتن إيو إلى بحكي بلكم اللهم إزي تفلتوا أنت خينكم أنت جبركموا بتوان إيهم جي تممهر أنت أيبلنا له أنا ممهر كنسي قويتا خنسي أجاركم كاب حتسبكو حدا تأزاز هبنا له مالتي تممهر سمهرنا له انتاي لي زمهر زلو أنا قويتا خنسي ممهر كنسي أجاركم كاب حتسبكو سي نسخاتكم كم أجاركم انت تقبروا كتحاتسب ويكا كتجلاجلو يجبأكم أزيد انت فليتكمو انت جبركم وخا مفلات رأي يكون نزل نقرا نازلو تفلتوا انت خوينكم انت جبركم وخا اجي مفلات راي نيوت يكون الناني نعم لك أي حقوسوني انت هذا انت فلتكمو انت جبركم وخا جي ناب جبر جتنا هنا هنكيد مالتي
تاكنجبر سب ببزخلو انتي كجبر كجلجل اجي هذا جزء تاي نحسب مجلجالسي اب حدا درجه مس بصحخا نجلجل مثلنا نا زدي ابتي بودي ابتي اكل ناي كريستوس ابز كبزا اتخلو جميركا كتنقساقس تجمر انتي تجبري دا زفلالنبر كان مجلجال انتي اي تجبرنيها اي تقوارصنيها ግን انتي تجلجل ግን ምስ ግዜ እንዳዓበየ ዝኸይድ ክኸውን ይኽእል ሰብ እንዳተማሃረ ብዝኸደሉ እዋን እቲ ኣምላኽ ኣብ ልቡ ዘቐመጦ ጸጋ እቲ ኣምላኽ ኣብ ልቡ ዘቐመጦ ጸዓት ውህበት እንዳተገልጸ ብዝኸደሉ እዋን ሽዑ እንታይ ይገብር የገልግል ማለት እዩ ግን ካብ ምግልጋል ግን ክነቋርጽ የብልናን ለዚ ጎይታ እንታይ ኢሉ ዝምህረና ዘሎ ኣነ መምህር ክነሰይ ጎይታ ክነሰይ ኣጋርኩም ካብ ሓፀርኩም ንስኻትኩም ከዓ ከምኡ أجاركم كتتحسسوا يجبأكم من لازم ممر أنت عايز محلالف نتمهروا في التأتي زم محلالف حكي له حكي ما راحي يريء كاي بس غير كاتمل على سيز لك حكي يريء كاي تتاشم ممر كنت عايز نجركه ينجركه في التأتي زم محلالف لك لازم إذا في التأتي ذهبنا له نحد كان يمجل قال في التأتي إذا أنت فلتكمو انت جبركم موخا بتوانيكم يلو كاب نعملك حسابسي نعين نعختكم مني نجرنا مالتي نحن خا نزي فلتأتزي مش رافي جدنا مالتي نزي فلتأتزي تقبلنا مقباري ناتين ناتاتكم من جدا مالتي لوكاس إسران كلتن إسران شديشن كا حد نزي مثل حساب نركب لوكاس إسران كلتن إسران شديشن منهم عبي مسيلو خمز الرأخاء أما أكلهم كركر كونه شو عن السوبلهم نهزب نجساتهم يم زجزوهم اتهم ملكي زلوهم كا حيوات يبهلو نسخاتكم كنا كم وايد خونو اتأبخاتكم عبي كم نشتو اتقويتاون كم جزء دا يخون اتي أما أدز زغمتن زجلجلن أينامي زعبي أما أدز زغمت ريكونن أنا جنا ما أكلكم كما قال قاليه نسخاتكم جنا ندابله يغسل مالتي حجي أب عالم انتايز تزجلجل عبي وكا تي زجلجل نشتي تأما أد تقميت وزجلجل كا عبي يزبل النازله أبا يجين كم وايكونن يزبل زله تزجلجل انتايز جبر زعبي يلو زجل تصزله مالتي لازم زعات ممهر كريستوس انت دا أخينو زمهرنا تمرتخا نحد كان مجلجال انت دا أخوينو نحد حدنا انتي كنجبر لنا كنجلاجل أما صحف كدوس بزح جزء كان استوعل لنا زجبأنا نحد حدكم مبالو انتي إذا سمع مسلكم نحد حدكم مالتي أنا نعاكم السخم كأنا عايز أسمع كم زي قال يجلجلو قال خاص إلهم سمع يكونن نحد حدكم مالتي تسنة تحدى خانة تحدى يقل كومي نحد حدكم زبلا نحد حدكم أقلقلو نحد حدكم تقبابلو نحد حدكم تمععدو مبال وان سايد ايكونن تو سايد بخلت تيو سايد تحد سخم تحدى خا نتحدى كومي إذا سمع بزتاشم قال ناي تمهراي بهر خنتايو أبزناي ممهرن تمهراين كريستوس ممهري نحن خا تمهرو قدام اي تمهراي ناي تمهراي بهري ديسيبلين حكي ديسيبلين دي كونن بديسيبلين يزملالس تمهراي ببهري يسي أبزغون على يمكن ديسيبلين ده زي كونه إيه فعلا مالتي كوينا حكي أب كاب زعبنا حفرة السب ولا بززله ديسيبلين زي بقول له حفرة السب ويكا تمهراي يلن ولا تممزننا حدا تمهراي كرايتيريا ويكا ديسيبلين كمال الله أبعدنا تذكرتون يركم 10 ورك أو حقاقات زبالة نيرن هذا خفت ديسيبلين مالتي نعن حنت تقوليلك ويسدرخات سوع ويكا قداماي كلا يمستبهل كخات سقوق مالتي ديسيبلين هجي لك خموخا أبيت أملاخ كم تمهرو نعنا تمهرو يخم يزبل النازل ممهر زبهل يلن يلو ديسيبلين أب كل هوتنا مالتي أمتاونا موتانا ديسيبلين كهلوانا نقال أملاخ زلن ناي منباب جزينا ناي صلوت جزينا مسحوات زلنا حفرت انت كنكون ديسيبلين كنكون زينا يجزي أبيهر حسابي مالتي قال تمهراي سمعي حكي كوفي لي سمع
ተማሃራይ ይዛረብ ዲው ግዜ ትምህርቲ እርግፀኛ ዝዛረብ የለን ሕጂ ራይት ናው ማለት ናይ ተማሃራይ መንፈስ ስለ ዘሎ ማለት ስለዚህ ተማሃራይ ከዓ ክመሃር ዝደሊ ሰብ ኮፍ ኢሉ ይሰምዕ ንፉዕ ሰማዒ ቅልጡፍ ሰማዒ እቲ ባህሪ ናይ ተማሃራይ ዝነግረኩም ዘለኹ ከም መንፈሳውያን ተማሃሮ ንኹልና ዝተኩ ዝሰምዕ ቀዳማይ ዲሲፕሊን ከም ድላዩ ዝመላለስ ሰብ ኣይኮነን ብዲሲፕሊን እዩ ዝኸይድ ሳልሳይ እሙኒ ኣብ ግዜ እሙኒ ኣብ ቤተ ክርስቲያን ዳ የለን እምበር ኣብ ዓለም ላይክ ድሕሪ 5 ደቂቃ ዝመፀ ማዕፆ ዕፆይ ሓቀይ ይዕፀዲ ይዕፀኒ እንደ ግዜ ተዓፂና ማለት እዩ ኣብ ቤት ትምህርቲ ክንመሃር ከለና ተዓፁ ነጢርካ ተኣቱ ገለ ማለት እዩ ሕጂ እሙኒ ማለት እዩ ኣብ ግዜ እዚ ኣብ ግዜና ከዓ እሙን ምዃን ከዓ ናይ ተማሃራይ ግደ እዩ ማለት እዩ ካልእ ሓላፍነት ወስዲ ህርኩቲ በዓል ዕላማ እዩ ልዕል ዝኾነ ነገር ከዓ እንታይ ኣለዎ ተማሃራይ ምስ መምህሩ ርክብ ኣለዎ እቶም ንፉዓት ተማሃሮ ዝነበርኩም ፕሮባብሊ በዓል ቅሳነት ክኾኑ ይኽእሉ እዮም እርግፀኛ ምስ መምሃራኖም እራኸቡ ነይሮም ዘይተረዳእቶም ከይዶም ቀልጢፎም እዮም ዝሓቱ ሕማቕ ተማሃራይ ይሓትትኒ ሓቀይ ዶ ወላ ሓንቲ ይሓትትኒ ትንፉዕ ተማሃራይ ግን ዘይተረድአቶ ይሓትት ማለት ይሓትት ኢንተርአክቲቭ ይገብር ማለት ይዘራረብ ስለዚ ብዙሕ ሒዘየ ነይረ ግን በዚ ከዓ ይኣኽለና ኢለ ይሓስብ ማለት እዩ እዚ ክርስቶስ ዝመሃረና ነገር እንተደኣሊ ከም ተማሃሮ እንታይ ምእንቲ ክንገብር እዩ ከነገልግል ክንገለ ዝመሃረና ዘርአየና ኣገልግሎት እዩ ዝመሃረና ከዓ እንታይ እዩ ኣገልግሎት እዩ ከነገልግል ማለት እዩ ሕጂ ንመን ኢና ነገልግል ተደኣይልና ባይዘው ንሰባት ኣይግልገልኒ ንእግዚአብሔር እዩ ዝግልገል ንእግዚአብሔር ግን መገዲ ሰባት ጌርካ ኢኻ ተገልግሎ ማለት እዩ እዚ ተኻለይቲ ነጥቢ እንታይ ንተማሃራይን ንመምህርን ክራኸቦም ዝኽእል ፍልጠት እዩ እዚ ፍልጠት እዚ ከዓ እንታይ ኢልና ኣለና ንሓድሕድካ ምግልጋሊ ዝብል ከም ሓሳብ ክንሕዞ ፅቡቅ ኮይኑ ይስምዓኒ እዚ ክልተ ነጥቢ ሒዝና ኣለና ቀዳማይ እንታይ እዩ ንሱ ከም መራሒ ዘርአየና ኣርኣያ ኣገልግሎት እዩ ከም መምህር ከዓ ዝነገረና ትምህርቲ ከዓ ምግልጋል እዩ ሳልሳይ ኣቦኹም ሓደ እዩ ኣቦ ተሎ መን ኣሎ ኢልና ኣለና ውሉድ ሓቀይ ኣቦ ኢልካ ውሉድ ኣቦኹም ተይልኩም ንስኻትኩም እንታይ ኢኹም ውሉድ ኢኹም እዩ ዝብለና ዘሎ ውሉድ ተይልና ክንታይ ኣሎ እንተደኣ ኢልና ኣሕዋት ዝብል ኣምር ኣሎ ሓቀይ ኣሕዋት ኣሎ ዶ የለን ንሕና ውሉድ ኢና ተይልናስ ኣሕዋት ኢና ከዓ ኢና ንብል ዘለና ኣሕዋት ተይልና ከዓ ቤተሰብ ዝብል መንፈስ ኣሎ ዶ የለን ኣሎ የለን ስለዚ ቤተሰብ ኢና ማለት እዩ ኣሕዋት ኢና ደቂ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤቱን ኣምላኽ ኢና ማለት እዩ ኦኬ ሕጂ ኣብ ኣቦን ኣብ ውሉድን ኣሕዋት ዝበሃል ነገር ኣሎ ሕጂ መን እዩ ኣብ ቤቱ ዘየገልግል ንቤቱ ሲ ዘየገልግል ሲ መን እዩ ነቲ ናቱ ዝኾነ ዘየገልግል ሲ መን እዩ ኩልና በብመገድና እንተን ስድራና እንተን ደቅና እንተን ሓውና እንተን ሓፍትና ነገልግል ኢና ብጉልበት ብገንዘብ ብሓሳብ ብዝተፈላለየ ነገር ዘየገልግል ኣሎ ዘየገልግል ዝሞተ ጥራይ እዩ ብዝተፈላለየ መገዲ እንታይ ንገብር ኢና መስለኩም ነገልግል ኢና ስለዚ ኣቦኹም ሓደ እዩ ንስኻትኩም ከዓ ውሉድ ኢኹም ክብል ከሎ ንሓድሕድኩም እንታይ ግበሩ መጀመርያ ዝረኣናያ ጥቕሲ ዝዝክረለይ መን ኣሎ እዛ ሓሳብ ክንጅምራ ከለና ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 4 ጥቕሲ 11 ንሓድሕድኩም እንታይ ግበሩ እያ ትብል ኣገልግሉ እያ ትብል ሓቀይ ለዚ ከም ኣሕዋት ንሓድሕድና ክንገላገል እዩ ጎይታ ዝደልየና ማለት እዩ ከመይ ኢልና ኢና ሕጂ ፋሚሊ ኣሎ ኢለኩም ኣለኹ ኣብ ፋሚሊ ከዓ እንታይ ኣሎ ርክባት ኣሎ ዕላል ኣሎ ሓቀይ ዶ ኦፕን ክፉት ዝኾነ ናይ ምዕላል ኣፍ ደገ ኣሎ ዶ የለን ኣብ ቤተሰብ
تعاطي خدي خاتخيد أيكونن حكي لازم أنا خان تيجلس لنا أبوكم حدي نسخاتكم كأحواتكم نسخاتكم ولوديكم نسخاتكم بيت سبيكم يسبلنا نازلوا هذا حولنا تالو مالتي بيت سب حولنا تالو ديلن بيتنا يسقى ردعنا حفتنا ويحولنا له حولنا تزبها المنفسال حولنا تزورو بزح مستيرات كالله فقري حلافنت متحللاي متصوار متحببا بيت سب الله ديلن ماني نجزو مستيراب زي أوتي الزارب زارب الله ديلن كي سمع لنا قداينا جزاناسي نحوينا حكي ده سبات كي سمعوا لنا مالتي ناي سبات مستيرنا نبدق خيوت رأيكم الله ناي تي حونت تبيت سب زبها الأمر انت حيزو خمزلو أو زلو فقري كندينو تينا نحواتنا بجنزب نخالق كنجبرو زي نخالسي نحجزهم فلاك هبز عدو تعين زلو مالتي ماني حيزو انت دايلكم تحونت زبها ويكا تي ولود أحوات زبها نجاري ماله لذيذ حونت فقري متحجز متحللاي ناي واننت ناتيو مبال أبجز خاص كل خاسي أبو خاص عرلوسي توم ناتي كل سبي ولا تزعرن زي تعرن سي ناتي زبل نايجزو نجار مالته كلاكا كفوت زخانة ناي على المدرخ كعلو مستحبي أخي يكون كان ناي قداي جز خاص أبدقي يكون كان تزاربل أبا أخا بمستير تحزو مالته أجي زغل لخنا بالكلنا انتاي كبل سلزد لخوي أبونا حدايو نحنا خا أحواتينا أجي إذن من يزمهرهم ذلو ندك أمزامورتو أبوكم حدايو سخاتكم كا إحواتكم قال أبجزوسي من ينعس بالسرح أبجزونا عس بالسرح له ولا حدا يلن حكي ولا حدا سبب أبجزوسنا عس بالسرح يلن نعقابتي يسرح صبوق خونلو أبجزو كحقوسي لي يسرح إذا قا أنتايو أبونا أبوكم حدايو سخاتكم كا أنتايكم إحواتكم مكببال زبهال نجر كالو أب حدا بيتسي حدا نتاشو مخطعمنا مالتي مهور إذا حدا خا زي تمهارة من الباش تزي تمهارة تبخر مون بلو تحساس اللي دخا مهور مون بلو قلت زي تمهارة سي نتمهور سي دا يقبرو مسلكم يأززو تعدمة تتأكي يزبلوكم زلو يأززو تمهور كا تمهيري يلوسي انتا يقبرني مسلكم أي عباني حكي أبكال اكو قبري خمو إذن تخويني نعيز الزن بلي أبجزو أديو زي تمهارت ABC دي زي قوت أراتسي دات أرفتو خمز قبر ندابلتوس الشيلوس يخيد إذن تاي مسلكم أبيت سب زلو حونت فقري متحللاي أبيت كشانكم يخون زقبو إذن لو زلنا تفقري تمتحللاي تي متصور قال زبهال مالك مانيخا بزي قدس أبينا درجة بتيخا نحوخا قن تحتي كان تاي مقبر مقل قال مقزع زين أخذ كبل دليل زلهم ماني بزي قدس أنت عينت منفسه درجة أنت عينت فاينانشال أنت قال له أنت عينت ناي درجات مرتلو أنت عينت هيوتالو أنت عينت نابرا نبر أقدسني حو خاص لزخوانا جن تصورو حو خاص لزخوانا جن تفكرو تحليلو كم كريستيان كا مسؤول بفقري تيتقبر تنبر سلازي علامة ولود مخانا نحد حنا انتاي مقباري بزخ نبلو تصنحنا كنقلاقل هذيك قال እግዚአብሔር ካንታ ይዝብለና نحد حدكم تيقبروا አገልግሉ ለዚህ نحد حدنا كنقلاقل እዚህ ነው እግዚአብሔር ፍቃዲ ማለት ቅድመት ሐሳበይ ምጥቅላለይ ዝተወሃበና ትእዛዝ እንታዩ እንተዳይልና ቃል እግዚአብሔር ከነገረና خلو አብ ባይዘይ አገልግሎት ትእዛዝ نحوات كان مقلقال نأملخ مقلقال تأزازي الجزابير كنقرنا خلو أب إياسو معرف عسران أربعة نجزابير كتقلقل وسي جزابير نعختكم حريمو شلل يتبلو جزابير سي نعين نعختكم من زحرة دايما تنقبري كنقلقلو يا حكينا
متينا سيدا أماميقنا متينا مسحواتا شمو جيرنا متينا كنكي ترى يكونن كنا جلجل واقع نكفل تواقع نخفلو كون سبات يكوننكو 000 أبتوانجيل ناي كريستوس عسبيه اللو مالتي سبات نخدحنو دمر ناي ولك سبات زي كونت حدا مستاي ترى يسرحو خون تحدا خا متكال ترى يسرحو خون تحدا خا مقام ترى يسرحو خون أمو داتا جن زبقول نجار الله تزبقول كأمني كريستوسي هذه تأزازي نجزي بهير مقلقال تأزازي كردعنا مالتي قال نجزي بهير مقلقال كا نكريستوس نمثللو حدا مجدي نعيم سلو تباهل تصحيفو لحق إيه نكريستوس نمثللو حدا مجدي انتايو نحد حد كاخت جلاجل كلخس بزا قداي زياس نكريستوس مثيل كالخ كافت بزح نجر بزا قداي زيا نكريستوس تمثلو ماله لذي تأزازي لكم الله مقلقال تأزازي مقلقال نكريستوس نمثللو مجدي قال مقلقال وعلت ناي كريستوس ويكا نت كريستوس جبر الناسي إن ملسلو حدا مجدي قال تملس مالتي نزجبر الكاس ويجبر له وينجر له زبها نجر له مش نكريستوس إن ملسلو حدا مجد خان حد حنا خن الجلاجل كلنا وعلتنا إن ملسلو نسون فقرنا خان نجلس له مالتي أنت عنتو يزبلكم زي فكرن زي جلجلن كلو خليلكم تحسبوا يلن ذا فكر يقلقل لازم مختصنوا مالتي كتقلقلوا أبيناي نحن كسيلنا خنرينا مالتي أب حمشاي أب رابعي مكليتنا خا نشرف هلوي أم نفسه كفسب مكليت هلو إلنا لنا حكي أملاخ نفسه كفسب تسقى هيبولو إلنا لنا حكي نزل تسقى ذهبكي نشرف هلو مجدي نحد حدنا خنجلاجل كلنا هي مالتي نزغا ماتيوس 25 كاب 14 بزعبا كويتا مكليت هيبو خمز خدمو دحر مصيخا انتي كم زغبره كم استصباصبه ابيلو مكليت كان تاغير كالو بو انا دامو سخا زي زرا خايو زي بتنكا تكب صادق فراد مخنكا فليطسي حب زبل دي ويس كويتا كنزين هاب كان زين كا ربعخو إلنا ذا شرفنا ولدو خنكوني كويتا زدلينا هذا مكليتنا نشرف له حدا مجدي مالتي ساعتنا سلزغدا أبزي أخودي أب نيكست ويك قصلو سلزغنكو كم فؤاد أملخ تنزلنا تزي مكليتنا نشرف له مجدي إلنا لنا لبخم نأجل جلوت كتدالو بزا قات أمزي نفس وكفكم صواعكم مالتي توم زي تجلجلو زلهم توم كابا جلجلوت زرحكم كا كتملسوا مالتي توم تجلجلو زلهم كا نحواتكم أبتاع جلجلوت كلا مدوم أجهم كتبلوهم ناي أجلجلوت أفدقت كفتلهم بزا قات أمزي زمعدكم حسابنا انتايو حجي منك كتزراربوا له كتحسبوا كتكنيو زقد فلكم ذا حساب زي أم سودانا نحدش تشاور حزخون بزي قدس من أقل لي تقل بزي قدس كلنا كوفيلنا نمهر له مدرخ نفترينا كم زي قلقلكم قلت رازي يكونه توم قد محجي زي قلقلكم من توم زي قلقلكم من كوفيلنا نمهر له مدرخ فتيرنا تماهرنا نتي أو ناي وحدات انقدعا زلو تصور نحواتنا خنحجزو مينا مالتي حجي إذا ناي نفس وكفنا حلافنا تسلزخنا نلبخو ما دالو مالتي نالباش أي تماهركون نقل زبال ممهرنا لو زمهرو زتدالو حواتها لو تماهرنا أتليست نحواتنا خنبريا ما جاهم كنبلهم سومكا زعرفوا له أفدق كنفتر إذن إجزابير فقادي إجزابير حسابي ويتا يبارككم كبزلنا ينصلت نتس
اسكي ስለጽንሐና ጊዜ ንጎይታ ክነመስግኖ ኢና ጎይታ ስለ ቃልካ ተመስገን እስከንበሎ ንቃልካ ክነብረሉ ሓይለ ሃበኒ እናበልና ኣብ ቅድሚያ ክንቅጠል ኢና እስከ ቃልካ ኣባይ 33 ሚእቲ ክፈሪ ኣብ ህይወተይ ቃልካ ህያው ክኸውን እስከደግፈን ንበሎ ዘየገልግል ዘይባሩ ዘይዕቂ ዓቄታ የለን ንሕና ከዓ ባሮት ክርስቶስ ኢና ውሉድ ክርስቶስ ኢና ክነገልግሎ